السلام علیکم دوستو، کیا حال چال ہے؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ امید کریندے کہ بالکل ٹھیک ٹھاک ہوسو پئے۔ میں ہاں عامر عباس تے تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل ولیج ہیرو۔ دوستو، جیسا کہ میں تہاݙے نال وعدہ کیتا ہا کہ میں تہاکوں گفٹ ݙیساں اور عید وی آندی پئی ہے۔ الحمدللہ اساں اے گفٹ تیار کر گھدا ہے اور میرے نال میرے دائیں سائیڈ تے موجود ہن حاجی ریاض خان ڈاہ صاحب اور انہاں دے نال حاجی صابر خان ڈاہ اور میرے ایں سائیڈ تے ہن والد محترم محمد اسلم ڈاہ صاحب۔ جناب، اڄ اساں گفٹ وی تیار کر گھدا ہے اور تہاکوں پہلے ݙکھا ݙیوں کہ اے ہے پیا گفٹ۔ اے گفٹ ہے پیا تتر دا ٻچہ، جیندی پرائس میرے خیال تک ہزاراں دے وچ ہے پئی، لیکن اساں ایں معاملے چ نہیں ویندے۔ لیکن میں انہاں پہلے دوستاں دے تھوڑا جیہا ناں گھن گھناں جنہاں نے ساکوں کمنٹس کیتن ویڈیو دے وچ۔ جناب، تہاݙا محبت ہن۔ اگر تساں ایویں ساݙے نال تعاون کریندے رہ ڳئے، انشاءاللہ اے کیا، اے تاں چھوٹا جیہا ہے، ایں توں وی وݙے وݙے اساں گفٹ تہاکوں ݙیسوں۔ اور ساݙے نال I am Nomi, کاشی بلوچ، نعمان شاہ کھگا، بلال محمد سانول، ظفر، ڈاکٹر خرم، آفتاب اور کافی سارے ایسے دوست ہن پئے جنہاں نے ساکوں کمنٹس کیتن۔ ساریاں دے ناں گھندے رہ ونڄوں تاں ٹائم ضائع تھی ویسی۔ اگر چاچو جی اجازت ہے تاں ول اساں قرعہ اندازی سٹارٹ کروں۔ کرو، انشاءاللہ۔ اے سائیں، اے ہے پیا پیکٹ جیندے وچ اساں کافی سارے دوستاں دے ناں رکھے ہن۔ اور اساں ہݨ اے ٹیبل دے اُتے ہے پیا۔ جتنے وی دوستاں نے کمنٹس کیتے ہن، انہاں دے ساریاں دے ناں انہاں پرچیاں دے وچ شامل ہن پئے۔ اور اساں ہک ہݨ ساݙے نال نکا جیہاں ٻال موجود ہے، ادھر آؤ بیٹا۔ اے حماد خان، حماد خان ادھر آ، ہک منٹ ہال صبر کر۔ تساں کیندی پرچی چیسو؟ صابر۔ اے آہدے پن کہ اوں بندے دی چیسوں اساں پرچی کہ جیڑھا خوش نصیب ہوسی۔ ہݨ ݙیہدے کہ اڄ دا کیڑھا خوش قسمت جوان ہے جیڑھا کہ تتر دا ٻچہ حاصل کریندا ہے۔ اور کافی سارے دوستاں نے میکوں یار پرسنل دے وچ وی فون کیتے، میݙے نال جیڑھے موجود ہن چاچو ریاض صاحب، انہاں کوں وی کافی سارے دوست، ساری برادری ہے وہاڑی دے وچ، خانیوال دے وچ، کافی کافی دوروں فون کیتے کہ ساکوں ݙے ݙیو، لیکن اساں آکھیا جیڑھا خوش نصیب ہوسی، جیندا ناں نکلسی، اساں اوکوں ہی ݙیسوں۔ اور شروع کرینے، ہک پرچی چواؤ وت۔ ہک پرچی۔ اتھوں درمیان اچوں چا مکس کر کے ول کہیں دوست دا ناں او رہ۔ ہک چا، ہک۔ ݙیہدے ہیں کہ کون خوش قسمت ہے جیڑھا اے گفٹ گھن ویندا ہے۔ اے چاچو ریاض اپݨے مبارک ہتھاں نال کھلیسن۔ اور اے محمد بلال ہن پئے سائیں، اگر میں تہاکوں سامݨے کر کے ݙکھاواں۔ ہک منٹ۔ کیڑھا بلال ہے اپݨا؟ کھوکھے والا؟ نہیں، نہیں۔ ٻیا ہے۔ اے سائیں محمد بلال۔ محمد بلال، تہاکوں ایسا جناب گفٹ، اے تتر دا ٻچہ مبارک تھیوے، اللہ تہاݙے نصیب کرے۔ اور بلال، اساں تاں تہاکوں نہیں ڄاݨدے کہ تساں ساݙے پتہ نہیں کیڑھی جاہ تے ہیوے۔ اے یقین ہے کہ پاکستان دے وچ ہیوے پئے۔ تہاکوں جناب لکھاں لکھاں مبارکاں۔ اور ساݙی سکرین دے اُتے ساݙا واٹس ایپ نمبر چلدا پیا سی، تساں ساݙے نال اے کانٹیکٹ کر کے جلد توں جلد اپݨا جیڑھا نا گفٹ گھن ونڄو۔ اے اساں گفٹ تہاکوں ݙیندے پئے ہیں۔ چاچو، تساں کجھ آکھݨا چاہسو؟ بس تساں ٻہوں اچھا کیتا ہے۔ جی۔ ایندے وچ لالچ والی ڳالھ کائنی۔ بالکل۔ تساں جیڑھا نا لوکاں ساریاں کوں آگاہ کیتے، جنہاں دے ناں، جیڑھا خوش نصیب ہے، جنہاں دا ناں نکل ہے، بس او بہتر ہے۔ اساں ایندے وچ کوئی اچھا، اے اساں کافی مبارکباد ݙیندے ہیں کہ انہاں او لکی ہن۔ ساݙی ڄاݨ پہچاݨ وی کائنی۔ بالکل۔ اگر ڄاݨ پہچاݨ کوں ݙیواں تاں کتنی برادری ہے جیڑھے لوک ساکوں فون کر چکے۔ فون کریں۔ میں پہلے اساں بس ٻہوں اچھا کیتے وے۔ اچھا۔ مبارکباد ݙیندے ہیں کہ تساں بڑا اچھا اقدام کیتا۔ ہݨ کافی سارے لوگ آکھسن کہ اے دھاندلی وی تھی سڳدی اے۔ ہݨ تساں لائیو وی ݙیہدے بیٹھے وے اور چاچو تہاکوں ݙس ݙیسن کہ کوئی دھاندلی کائنی، کہیں نال اساں ݙو نمبری نہیں کیتی۔ جیویں چاچو آہدے پن کہ کافی سارے دوست ساݙے اپݨی برادری دے وی ہن پئے، جنہاں نے پرسنلی ساݙے نال کانٹیکٹ کیتا اور آکھے نے کہ ساکوں ݙے ݙیو، لیکن اساں انہاں کوں نہیں ݙتے۔ اساں محمد بلال کوں ݙتے، ساݙے نال جناب محبتاں کریندن، پتہ نہیں کتھوں دن، اساں بالکل انہاں کوں کائنی ڄاݨدے۔ اور ہݨ اساں انہاں کوں گزارش کریسوں کہ اپݨا جیڑھا گفٹ ہے، گھن ونڄو، اور او وی ویڈیو تہاکوں ݙکھیسوں جیندے وچ او ساکوں گھنݨ آسن۔ اللہ حافظ، سارے دوست ہتھ لاؤ جی۔